بقول مئے واجہ مولانا محمد عمر صاحب، اللہ ای قبرہ پر نور بکا، بوشت آمین۔ سمجھتے نا؟ اور یہ حدیث سک وش وانی، یقین بکنت۔ فقال صلى الناس، واجہ جست کو کہ آیا مردمان نماز ونتا یا نہ ونتا؟ فقلنا لا یا رسول اللہ وهم ينتظرونك۔ نا واجہ، مردمان گا عشاء نماز نہ ونتا، واجہ تئی انتظار نشتگنت۔ فقال ضعوا لي ماء في المقضب۔ واجہ فرمائیں کہ منی واسطہ بالٹی توکا آپ مان کنے، یا کنڈا یہ توکا، ٹب یہ توکا، مغصب یہ توکا پما آپ ایر کنے۔ بی بی عائشہ فرمانی، قالت ففعلنا فاغتسل۔ واجہ شت و غسل فرمائینت، فذهب لينوء فأغمي عليه۔ واجہ لوٹت کہ من چست بی، لیکن واجہ سرا پدا یک بیہوشی طاری بو اور واجہ بیہوش بوت۔ ثم افاق، پدا کہ واجہ ہوشات، فقال اصلى الناس، آیا مردمان نماز ونتا کہ نہ ونتا؟ قلنا لا هم ينتظرونك یا رسول اللہ۔ گڑا ما گو واجہ انگا نماز اش نہ ونتا، یا رسول اللہ تئی انتظار نشتگاں۔ قال ضعوا لي ماء في المقضب، منی واسطہ ٹپارا آپ مان کنے۔ قالت فقعد فاغتسل ثم ذهب لينوء فأغمي عليه ثم أفاق۔ واجہ پدا غسل فرمائے، لوٹت کہ من پاد کائیں نماز واسطہ، پدا واجہ بیہوش بو کپت۔ یہاں تک کہ واجہ پدا ہوشات۔ فقال اصلى الناس، مردمان نماز ونتا کہ نہ ونتا؟ قلنا لا هم ينتظرونك یا رسول اللہ۔ ما گو نانا واجہ، مخلوق تئی انتظار نشتگا نماز واسطہ۔ قال ضعوا لي ماء في المقضب۔ پدا مارا حکم دا کہ پدا ٹپارا آپ مان کنے تو ایر کنے۔ فقعد فاغتسل، پدا واجہ شت غسل فرمائیں۔ ثم ذهب لينوء، واجہ پدا لوٹت کہ یعنی کہ من پاد کائیں، فأغمي، پدا واجہ بیہوش بوت۔ اینو سیمی بری، ثم افاق، پدا واجہ کہ ہوشات، فقال اصلى الناس، مردمان نماز ونتا کہ نہ ونتا؟ قلنا لا هم ينتظرونك یا رسول اللہ۔ ما گو نا واجہ رسول اللہ، مردمان نماز نہ ونتا۔ والناس عكوف في المسجد، اور مخلوق مسجد اعتکاف شکلا یعنی نندوک انت، انتظار انت۔ ينتظرون، مخلوق انتظارا، النبی صلی اللہ علیہ وسلم، واجہ تئی انتظارا، لصلاة العشاء الآخرة، کہ تمہارا عشاء نماز بوانینے۔ فارسل النبی صلی اللہ علیہ وسلم، نو واجہ چارت کہ من نماز شت نہ کئی، نو واجہ چارت کہ گوں من نماز وانینگ نبی۔ واجہ وتی قاصد حضرت بلال را راہ دا، الی ابی بکر، برو حضرت ابو بکر صدیق کرا، بان یصلی بالناس، کہ مردمان تو نماز بدے۔ فاتاه الرسول، وقتی کہ بلال اتک گروگی چما محمد، حضرت ابو بکر صدیق کرا پیغام محمد گونے۔ فقال ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یأمرک، کہ بے شک نبی کریم صلی اللہ علیہ وسلم ترا حکم دیگائیں، ان تصلی بالناس، کہ او ابو بکر تو مردمانا نماز بوانین، کہ تو مردمانا نماز بدے۔ فقال ابو بکر وکان رجلا رقیقا، سکی نرم دلیا، گوشتی، یا عمر صل بالناس، عمر تو مردمانا نماز بدے کہ تئی دل سخت ترے، تو برداشت کت کنے، من اے جاگہ برداشت کت نہ کئی۔ منا اے مصلی سرا واجہ من نہ گندی، گوں من نماز دیگ نبی۔ وقال له عمر، حضرت عمر فرمائیں، انت احق بذلك، واجہ تو منا چی زیادہ اشی حقدار ئے مصلائے کہ تو نماز بدے کہ تو واجہ رفیق یار غار بوتگے۔ تو واجہ دوست ئے، واجہ ترا کہ چنتا گڑا تو حقدار ئے کہ تو نماز بدے۔ فصلى ابو بکر تلك الايام، گڑا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ اے روچانی توکا کہ واجہ بیمارا نماز دات۔ واجہ اے بیماری روچا نماز دات۔ خیر، حدیث لمبا ئے، وقت اجازت نہ دیگا ئے۔ تو گوشگے مقصد اشی کہ یعنی ای پیما نبی کریم صلی اللہ علیہ وسلم آخری یعنی مرض الوفات وتی نماز کنگا ئے۔ تو چونیا نماز ختم کو؟ منی گوں تو یکیں سوالے۔ چلو، اے دگہ تو سجیں گپاں چالاکی کنے نہ مننے۔ اے نماز چونیا ختم بو؟ ہما نماز کہ معراج ءَ حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءَ را دیگ بو۔ قرآن توکا بار بار آئی تذکرہ ایں۔ سنن ابی داؤد اور مطلب اشی کہ مختلف کتابانی توکا دلیل ہزاروں لوٹے منی کرا استاں کہ 50 نماز، 50 چی پنچ، اے چونیا منسوخ بو؟ بارے کمکے منی ہمے سوال جواب بدے۔ خدائے قسمیں، اگر تو منی سوال جواب دات کہ نماز چونیا منسوخ بو، تو باز اینگو آنگو مطلب روے کہ مطلب اشی ہر کسی وتی طریقہ، اہل حدیث رفع یدین کنا، یکی دستاں برز بندی، یکی جہل بندی، یکی ناپگا بندی، یکی دستاں یلہ داں۔ لیکن ای گپاں چی مطلب اشیں کہ کوئی دلیل نہ بی، چیا کہ دستاں یلہ دیے بھی نماز بی، رفع یدین کنے بھی نماز بی، آمین بالجہر کنے بھی نماز بی، دست کجا بندے کہ تی نماز بی، دست بندگے مسئلہ پیش مکن۔ تو جو ذکرہ کنے نماز جاگہ ای کجا چی ثابت ہے؟ بس خدا را منی سوال گون تو ہمیشی۔ تو اشی جوابا واٹس اپ و چیزانی توکا مدے۔ مہربانی کا تاریخ مقرر کر، انشاءاللہ مناظرہ بی۔ بلی کم از کم ای بلائیں تشویشی جو قوم توکا ایں، سمجھتے نہیں، ختم بی، قوم بسمجھی کہ آخر راہ کجام ایں۔ وقتی کہ راہ قوم را سمجھا کہ انشاءاللہ پدا حق تلاش آسان بی۔ بلے یاد بدار، قیامت صبح تک تو نیائے مناظرہ، ای منی یک ناسرپدی، ناسمجھی، نزانتکاری گپ ایں، تو قیامت صبح تک نیائے۔ اگر نہ تنا منی گپ توری تو کائے، خدائے قسم اعلان تو بکن تاریخ، چیا کہ ما اعلان بکی پتو میائے، ہر کا گوشی آئی و نہ گوشت مکائیں۔ تو تاریخ اعلان کا انتظام میں سرائیں۔ آ روچے خرچ بگر بدار انتظام امن ہر چیز انشاءاللہ ادا گارڈ، پریڈ، پولیس، ہر چی انشاءاللہ بیت۔ انشاءاللہ ثم انشاءاللہ آ روچ فیصلہ روچ بیت۔ آخر کب تک یہ مسئلہ چلی؟ تو انشاءاللہ ما ہمیں امید کیں کہ تو ضرور، تو عبدالکریم صاحب کے باز مرچی 22 منٹ تی ریکارڈ اتکگا من گوش داشت۔ من یقین ہے کہ انشاءاللہ منی لہجہ مرچی نرم ات، منی خیال ءَ من سختی ہم نہ کو، نہ سختی گپے جت۔ انشاءاللہ تو ضرور تاریخ انشاءاللہ اعلان کنے، من تی منتظر ہوں۔